شريمند ڀڳوت گيتا اڌياء پهريون، ارجن نو دک يوگ. ڌراشٽر ڪيوا مڏو ڪي هي سنجي، ڌرم ني يڌ ني جيڪا جڳهه ڪرکيتر the نه، تنهن ۾ مارائي اولادون ۽ پانڊون اولادون شون ڪريون the, من ڪرپا ڪري نه بڻاوو. تارا سنجي ڪيوا لڳو، هي راجن، تارو جيڪو ٻيچرو دريوڌن the نه، تنهن پانڊون ني سينا دوئي، سينا ني جوڙ جڳ دوئي ۽ پوء پنهنجي گرو دورڻ آچاريا ڪن رائي هاٿ ٻانڌي وينتي ڪرين ڪيوا لاڄو ڪي هي سوامي، زو تو سهي، پانڊوان جي سينا چيوي نه سٺي نموني ٿي اڀي the ۽ تنهن ۾ ٻلوان شيش دروپدي نا اولاد درشدرمن نو تيار ڪرل مها ڀاري لشڪر ته آويندو هو. هي سوامي، پانڊوان جي سينا نو جوڙجڪ زوئي مني حيران حيراني ٿي جي پري the. هي راجن، پانڊوان جي سينا ۾ جيڪي مکيه يوڌا هئا نه، اينا نوم چيوان چيوان the ۽ آ سينا ۾ موٽي دنش دنش کڻا وارو ارجن، ڀيمسين، راجا پڌان، راجا ويراٽ، راجا دروپد، مهارٿي درشٽ ڪيتو، چڪتان ۽ موٽا بلواڙو ڪاشينو راجا پرجت ڪينتينو ڪينتي پوج مشن ۾ اتم يوڌو منيو ۽ موٽا بلواڙو اتموج سبدرانو پٽ اڀمينيو ۽ دروپدنا ٻڌائي ڇوڪرا مارجي وي ۽ هوي وري دريوڌن آپني سينا نا مکيه يوڌا ۽ دروڻاچاريا ني ڀاوي وي. ٻڌا ۾ موٽو براهمڻ ۾ براهمڻ ۾ اتم دروڻاچاريا، ڀيشم، ڪرپاچاريا، اشوٿاما، ڪرن، سومدت، ٻيا به گهڻا يوڌا وي. ۽ چيا يڌ ڪرا هارو موٽا بلوان the. ماري سينا تمام گهڻي 11 کڻيا the ۽ پانڊون the Sena ٿوري صرف هات کڻيا the. ۽ اماري رکشا ڪرا وارو ڀيمسين the. ۽ هوي دريوڌن آپڻي سينا ني ڪي the ڪي هي ماري پياري سينا! تمي ٻڌون ڀيشم نو حڪم مانندو ايني رکيا ڪردو. ٻڌي ته ڪو سينا هٿي آڻي ۽ بنا لوڪ وچن هانڀڙي دريوڌن کي خوش ڪرڻ لاء شنک وڄائڻ لاڳي. ۽ ٻڌي سينا ۾ موٽو ڀيشم اهڙي پنهنجي پرتا اهڙي پنهنجو پرتاب وارو شنک وڄاڙو ۽ شينهن نا گوڙ گجگوڙ ڪرڻ لاڳيو ۽ ٿي پسي ۽ چيڙي. ٻڌائين آپنا آپنا سنک، نوبت نغارا، گئو مک باجا ۽ بغلو ڏاڙا. هاوي پانڊوني سينا ني باجانو ۽ سنکن وستار هنبڙو. پهرين ته شري ڪرشن ڀڳوان رٿ مٿي اڀا the ۽ رٿ ني سوڀيا تيني لوڪون ۾ اتم the ۽ ٻڌي رٿ نو سامان سون نو ٺار the. ۽ الا چيتائي پرڪار نا چيتائي قسم نا هيرا موتي جواهر جڙيل ري. ريوي ريت برسات نا موسم ۾ وادڙان نو آواز جب ٿئي ري ايوي ريت آ رٿ ني ٽائران نو آواز ري ۽ ايوو ئي ارجن نو رٿ ري. ري مٿي شري ڪرشن ڀڳوان برجمان ري ۽ گهوڙان ني سوڀيا وري چيوي ري. ريو ڳائي نو ڏوڌ ري، ايوو گهوڙانو رنگ ري ۽ گهوڙانو منهن وري ايوو ري ريو پٻڻ نو گل ٽڙيل ري ۽ اني ڪونڌا ۾ ۽ ڪون ۾ تمام سهڻا ۽ پونٿڙا به سٺا ري ۽ پٺ ۾ ڏوڙا ۾ سون نا گهنگهرو پرو وارو ري. ۽ پڳون ۾ سون نا نورا لاڳل تي، ايوي ته گهوڙا ني سوڀيا the, ايوي سندر رٿ ني مان ۽ بغل وڇل شري ڪرشن ڀڳوان ٻيٺا the. تنهن پنچ نو ۾ آپنو سنک وڌاڙو، ديودت نو ۾ سنک ارجڻ وڌاڙو. ۽ پونڊر نو ۾ سنک ڀيمسين وڌاڙو ۽ ڀيمسين ڪوڻ ري چيوو ري تنهنو پيٽ تمام موٽو ري ۽ سندس ڪرم به تمام اونسا ري موٽا ري ۽ انت اتنت وجيه نو ۾ سنک ڪينتي نپٽ راجا يڌشٽر وڌاڙو ۽ سنگوش نو ۾ سنک نڪل ايڻي وڌاڙو ري. ۽ مني ڪشپ نومي سنک شهديو وڌاڙو ۽ موٽو ڌنش ڌاري ڪاشي نو راجا مهارٿي سکنڊي به سنک وڌاڙو ۽ راجا وراٽ به وڌاڙو ۽ درشٽ دمن ۽ اجيت ليڪن ڪو جيتيو اٿئي ني ايان به ثاني تي ڪو جادو اٿئي تنهن به پنهنجو سنک ۽ ٻيا جيتا به پانڊواني سينا نا يوڌا ري. ايئن پڻ اپنا اپنا سنک وڌاڙا. موٽي ابلان وارو سبدرانو ديچرو اڀيمنو ري تنهن به پنهنجو سنک وڌاڙو. ۽ اي سنکن آواز هنبئي درشٽن جا اولاد ڪوروانا هردا ڦٽوا لاڳيا ۽ سنکن آواز زمين ۽ آسمان ايڪ ڪرو. ائين ٿي پسي دراشٽران نا اولاد ۽ ارجن ني سينا ڌوئي ۽ ڌاري ٻئي سينا آپت ۾ ٻاڻ هڻوا شروع ٿيان. تاري ارجن پنهنجو اپڻ ڌنس کڻي يڌ ڪراتي پهرين شري ڪرشن ڀڳوان ني چوا ملو، اي اچت! مارو رٿ ڪرپا ڪري ٻئي سينائن وسو وس ۾ لئين هليو. مون به ته رون مونهارو مون ڪنهن جنگ ڪراهارو ڪوڻ ڪوڻ آيون ري. تنهن پنهنجو پراڻ ڌن تياڳيون ري. تنهن مون به ته رون. سنجي چوڻ لاڳو ته اي تراسر! ظاهر ارجن نه اهي وچن سانڀڙي پرو نه شري ڪرشن ڀڳوان. ساري شري ڪرشن ڀڳوان ارجن نو رٿ ٻئي لشڪر نا وچ ۾ آوي برا ڇو. شري شري ڪرشن ڀڳوان ارجن ڪي the ڪي هي ارجن! مين تارو رٿ ٻئي لشڪران نا وچ ۾ آوي نڪرا ڇو ري؟ هوي اوٺ ۽ تون يعني رو. اجڻ اٿين روئي ري ته شون شون روئي ري. پتا، ماما، گرو، ڀائي، اولاد، پوٽا، هاهرو، هاڙا، مٽ مائٽ ٻڌائي پنهنجو ڪٽنبي رويائين. ۽ ان روئي ڪري ارجن ۾ ڏاڍي ديا آوي ۽ ڏک ۾ ڀرائي ان شري ڪرشن ڀڳوان کي چوان ملو ڪي هي شري ڪرشن ڀڳوان! آ سينا ۾ من رڳو پنهنجو ڪٽنب ۽ قبيلو رويا مان وي the ۽ ان روئي من ڏاڍو ڏک ڇون the ۽ مارو شرير ڏاڍو وياڪل ٿئي جو the ۽ مارا هٿان مون گانڌيو ڌنش پڻ پڙي جون the ۽ مارو اندر پورو ٻڙي جو the. هاوي ايبو به نٿرئي ڪيتو. هي ڪيشو! مون پنهنجا به پنهنجا شگن به خراب وڳرو ۽ ۽ ماري جئي به ۾ نه ٿي. هي ڪيشو! پنهنجا خاندان يڌ ڪراتي من ڪوئي لاڀ ڏيندڙ. مون پنهنجي خاندان ماري راڄ ڪرون هي ڪيشو! سو مون ٿي آ ني ٿئي. هي گووند! ايوو راڄ چيوا ڪوهنو. تنهن سک هارو راڄ لي ۽ ڪٽنب نا ٻڌائين ماڻهو ناس ٿئي سو ايوو ماري راڄ نٿي کپندو. آدي ڪي خاندان نا مارا منک جنگ ڪروايا آدي سي ڪوڻ the مارا گرو the پتا the اولاد the پوٽا the هارو the هاڙا the مٽ مائٽ the ۽ اي مڌسودن ان مارا ني ڪري ان مارا ني مني ڪو به اچار ٿئي ني. અહીંયા માથે મને દયા આવે રહી એ તીને લોકોના સ્વામી એને મારાને કરે મને તીને લોકોનું બખણી રાજ દળે ના તડી હું અહીંયા નહીં મારું. આ ધરતીનું રાજ દે હે જનાર્દન. દ્રાષ્ટ્રના દ્રાષ્ટ્રના ઓલાદાને મારા ન કરે મને કોઈ લાભ નહીં જડે, ઉલટો એ મને પાપ થશે. ભલે ઓલા મોટા મા પાપી દે, તારે બી મને મારણ નાખ તૈયાને. હે ભગવાન, આ બધા એ પૂજા કરાને લાયક દે આયર હું કદી બી મારું. હે માધુ, આ મારા આપના મારાથી મને કેવું સુખ હાસલ થશે? થોડા રાજના લાલચ મેં યાની બધી અંધી થઈ ગઈ રે. દેખો, કુલ નાશ કરારું તૈયાર દે, જેકે पंहिंजे कुल नाश करारो तैयार दे। यार, थोड़ो राज रो लोभ हद में दे, पर मूं ऐं में ॾुख हद कुल नाश कराथी जेको नतीजो दड़िसे हूं शूं कहूं? ए जनार्दन, कुल नाश थिया ने करे कुल न अज्ञान धर्म जेके आवे रहंदे ई बि नाश थी वियासीं ऐं तारे कुल न धर्म नाश थी वियासीं त तॾहिं तारे संसार नो अधर्म, संसार में अधर्म આવી પ્રવેશ કરશે ऐं कुल नो जेके बि स्त्रियूं ते सभु विधवा थी वियासीं ऐं ई विधवा स्त्रियां बीजा पुरुषां थी संग करशे ऐं माथे वरी संकर संतान पैदा थाशे ऐं ई वर्ण शंकर संतान हाथनो पिंड जल भी नहीं पोते ऐं पुत्रों पिंड जल ना पोताने करे एना पुत्र सर्ग माथी नारी नरक में आवशे रा। एने करे हे श्री कृष्ण भगवान, जे कुल नाश करियो तंहिं हरमत महापाप करियो ऐं उहो महापाप ऐं महापाप ऐं माथे थिए तंहिं कुल नाश करियो रे ऐं वरे ई पाप नो नतीजो बि एने ई रड़शे ऐं सदाईं उहो नरक भोगशे। ऐं ई हूं थी न्याय शास्त्र में हबऊं ऐं वरी अर्जुन पछतावी हाथ महटी के दे के हाय हाय रोत भाई, मन चेवा पाप हारू કરીને તૈયાર કર્યો દાયરો રે. રાજના સુખ હારું કરીને હું पंहिंजे ખાનદાનને ખતમ કરવો રહું. ऐं हावे मूं पर अपना जेके बि हथियार दे द्राष्ट्रना औलादो कने हथियार छे ऐं मूं एने हमो बोयो, हू भले मने मारे ऐं एम ई मारो जस थाशे, मूं युद्ध नहीं करूं। संजय द्राष्ट्र ने कह दे कि हे राजन, अर्जुन ई वसन कई करी आपनो धनुष बाण फिटो करी रथ में बैठो थो। तात गिरज अर्जुन पंहिंजे खानदान युद्ध ने मैदान में भाड़ी मोह में भराई हथियार फिटा करी व्याकुल थई रथ में बैठो थो ऐं कीधो के मूं जंग नहीं करूं। इन श्री कृष्ण भगवान गीता श्री कृष्ण अर्जुन सभाव जी पहिरियों अध्याय पूरो छो।